السلام علیکم دوستو، فرینڈ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کریندے سارے احباب دوست خیر خیریت نال ہوسو۔ اپݨا یوٹیوب چینل ملک ارشد ولاگ۔ دوست اے ݙیہدے پئے ماشاءاللہ سعودی عرب دے وچ اے کاشی بھائی ٻیٹھن تے اے جیڑھا نا عمران بھائی ہوݨی ٻیٹھن تے انہاں کولوں ڄل تے آپاں انٹرویو گھننے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عمران بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک کا کرم۔ ماشاءاللہ سائیں، سعودی عرب آ تے کیا کجھ تھیندا پئے سائیں کاروبار؟ سعودی عرب آ تے اے تہاݙے سامݨے تھیندا پئے۔ اچھا۔ جی الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا پیغام ݙیوݨا چاہندے وے پاکستانی؟ او ݙیوݨا چاہندے ہیں، جے پاکستان کھڑے نے اللہ دے بندے، اتھائیں 7 لکھ لا تے اپݨا کاروبار کرو، نہ تاں اتھاں ݙیکھ گھنو حالات تہاݙے سامݨے، کباڑ ہے۔ چٹے کپڑے پاتی ٻیٹھے ہیں، ڄݨ پاکستانی کوں منع کریندا ٻیٹھے۔ یار، چٹے کپڑے اتھائیں چٹے ݙیکھ۔ اے ݙیکھ، کیمرے دے وچ بالکل صفا نظر آندے پئے۔ کیمرے آندے پئے، فلٹر تھوڑے سلو کرو، جدا اپݨے آپ پتہ لڳ ویسی۔ اچھا۔ تاں ٻئی کھڑے ہیں پئے، سویرے 6 وڄے دے ٻیٹھے ہیں حالی تک۔ اللہ خیر کرے۔ ٻیا سب ٹھیک ہو؟ چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ کاشی بھائی، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے بھائی، خیریت ہے؟ کاشی بھائی، ماشاءاللہ، کیویں لڳے سائیں سعودی عرب آ تے؟ سعودی عرب آ تے ݙاڈھا اچھا لڳیا پئے۔ اچھا۔ اے کھوتے والی جان چھٹیندی پئی ہے۔ کھوتے والی، اللہ دے بندے، توں سکون دا کماندا ٻیٹھے۔ کاشی، کتنے سال تھی ڳئے؟ 5 سال تھی ڳئے۔ کیا وجہ چھٹی تے نہیں وی ویندا؟ پاکستان دے حالات کائنی؟ ول پاکستان نوں کیا پیغام ݙیوݨا چاہندے ہو بھئی تساں اتھاں ہی آؤ؟ زناور سارے ویچ تے آون۔ اللہ خیر کرے، او وی اتھاں آسن، روزی کماوݨ آسن نا۔ صحیح ڳالھ ہے نا، جیڑھا زناور گھر ویچ، گھر والے سن کیتی ہو۔ اللہ خیر کرے، ٻیا سب ٹھیک ہو؟ الحمدللہ۔ خوش پئے وسدے ہو؟ زندگی دی خیر ہووی۔ اے ݙیہدے پئے وے سائیں مولوی صاحب جیڑھا نا، اے کیا سݙیندے وے ایکوں؟ گس۔ گس۔ تے جیڑھی وچ بڑے آکھے حال وو یارا، ہاں تھی ڳئے 12 12، ٻہہ ہنجو روز وہاواں، چھٹی ملے تاں گھر آواں۔ ٻہہ ہنجو روز وہاواں، چھٹی ملے تاں گھر آواں۔ ٻہوں ظالم یار قبیلے، ݙینہہ رات کھپارے اوکھے، ہن یار گزارے اوکھے۔ ݙینہہ رات کھپارے اوکھے، ہن یار گزارے اوکھے۔ ونڄ ݙیوو حال ہواواں، چھٹی ملے تاں گھر آواں۔ ونڄ ݙیوو حال ہواواں، چھٹی ملے تاں گھر آواں۔ ٻہوں ظالم یار قبیلے۔ ݙکھ درد ونڈیندا کوئی نئیں، کھل ڳالھ کریندا کوئی نئیں۔ ݙکھ درد ونڈیندا کوئی نئیں، کھل ڳالھ کریندا کوئی نئیں۔ ہݨ کہیں دے نال الاواں، چھٹی ملے تاں گھر آواں۔ ہݨ کہیں دے نال الاواں، چھٹی ملے تاں گھر آواں۔